شاہینہ شاہین ءِ کوش ءُ ایف آئی آر ءَ نام گپتگیں ملزم ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مروچی پنچمی روچ ءَ ہم شد ہڑتال برجاہ بوتگ۔ 17 ستمبر ءَ روانک کشگ بیت۔ کیچ ءَ چہ بچارێت سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ احوالکار ءُ بلوچی تاکبند دزگوار ءِ شونکار شاہینہ شاہین ءِ کوش ءُ نام گپتگیں ملزم ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ مرچی پنچمی روچ ءَ ہم شد ہڑتال برجاہ بوتگ۔ شد ہڑتالی بنجل ءَ سیاسی ءُ سماجی کارکناں تر ءُ تاب کتگ ءُ ہور ءُ تپاکی درشان کتگ۔ اے ساعت ءَ شاہینہ شاہین ءِ ناکو ءُ نامداریں شاعر امجد رحیم ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ 12 روچ ءَ مئے جنیں آدم، اے مات، اے گہار، مخلوق کہ استیں چے وڑا پریشان اَں، چچو جنجال اَں اے مسئلہ چے۔ مئے مخلوق سجا وتی، مئے برادری مردم، دکان مئے سجا بند اَں، مئے کاروبار ڈسٹرب ایں، پرچے شما اے پیم کنگا بی، چے بی، عقلا چے بالا ایں، مئے سمجھا نیایگ ایں، گپ جند چی ایں۔ مئے باندا انشاءاللہ ریلی ایں، ما یک احتجاجی یک روانکے کشگاں ءُ انشاءاللہ ایشی چہ پد ما وتی لائحہ عمل دیمگا طے کناں۔ ما شپ روچ دا چوک ءِ سرا ظاہر ایں نہ ننداں، دیمترا ما دیمتریں سختیں اقدامے انشاءاللہ زوریں گوں سنگتانی، گوں مردمانی مشورہ، ہمے کہ مئے ہمراہ اَں، مئے گوں ہور اَں، گوں ہمشانی مشورہ پد ما دیمترا لائحہ عمل طے کناں انشاءاللہ۔ 12 روچ ایں، بھوک ہڑتالی کیمپ ءَ 5 روچ ایں، بلے ما ہچ ڈسٹرکٹ پولیس ءِ نیمگا چہ ہچ وڑیں شریں گامگیج نہ گندگا ایں۔ ءُ ما اپیل کنگا ایں کہ آئی ءَ گرفتار بکنے ءُ آئی ءَ سزا بدیے۔ شہید شاہینہ شاہین ءِ کہول ءَ گوشت، ما مایوس ءُ سرکار ءِ کارکردگی ءَ چہ دلپروش بوتگاں۔ اگاں نام گپتگیں دوئیں ملزم دزگیر نہ بوتاں، گڈا زہرشانی ءِ دروشم بدل کنگ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔